سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه باش مخمس هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز می کؤکودور. تیونرده آلت تئللریمیز. اوست تئللریمیز. و اورتا تئللر. کؤکو بو حالتده‌دیر. اول بؤلوموموزون چالغیسینی چالیم، کئچک آموزشه. بو چالغیسی ایدی، کئچک ایندی آموزشینه. اول میزانیمیزین چالغیسی بو جوردور. همانطور کی ملاحظه بویوردونوز، دیلغم گولو ایشله‌نیر بو هاوانین اولینده. دیلغم گولون سککیزینجی جلسه‌ده، یعنی مقدماتی جلسه‌لریمیزده، سککیزینجی جلسه‌ده کامل دیلغم گولون و یاریم دیلغم گولون نه جور چالینیر، کامل توضیح وئرمیشم. دوستلار کی بو گولو باشارمیرلار، یعنی دیلغم گولون چالماغین یا یاریم دیلغمی باشارمیرلار، ائله‌یه بیلرلر مراجعه ائله‌سینلر سککیزینجی جلسه‌میزه کی مقدماتی درسلرده توضیح وئریلیب. اونلار دا کی یوخلاریدیر، او سککیزینجی جلسه‌نی گؤرمه‌ییبلر، ائله‌یه بیلرلر تلگرام طریقی